السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إثما سيمانة عزيزنا قرا التين كي السوق مثنين وياش يعني غنروح نشوف نسقر بشي حاجة ثاني تين الأجواء لازم ديني السوق الاثنين وياش نسن العيد يعني تقربت وسيقي مشي هنا كما السيمانة سوني كل السوق تحاول ما أمكنش نسقرب نغزا ممكن تجار كسيبت ممكن تجا واش تجا شي يعني غلا واش تجا شي كسيبت متوفرة والثمن ممكن واش هو اللي غينقص سويني نتاف زعما دينا نهاكي السوق الاثنين بوعيش عطاك شي حاجة دوسير وسير شي حاجة متاخر ثاني تين شي 12 ولكن زريغ السوق بانه اخوه وداك سفور كسيب الطاس ممكن تبان جهة حيت يعني ودابا كسيب الطاس فاني غاسمنا يا واش دو سيبور كسيب نسقسي غير السباب ندي وذان ثاني تين دي سوق ذا ذلك بانه ثاني تين غا وذان وحنكم اصلا يعني سباب في الجهة وين كان دريتين او حن سوني سوق نزيك راه يوزان قيمة شي حاجة نكسب تفوس كي جيت تدريتين نراح انغزه ممكن تجي نكسب دا ويستنى نغزه حتى 80 سموكيه وديني جبت سيطناني ممكن سبابا في الجحم مسكار ذا لانه كسيبتنا راه كسبت مقرنت يعني هو كي الثمن ولكن كسبت مزيان لانه كي الثمن. بارك الله فيك هذوما الله يحفظك. ايوذان تسقسي غيوذان لا كينا هنا كسبت مقرنت هو الثمن مزيان يعني صحيح. غنسقرب شي حاجة غالثمن يوما واخا نعطيها شي حاجة نرى الله يحفظك. اموك توارا ما سي مثلا شي حاجة نكسبت ندومات غنسقرب شي حاجة. هما تينو السلام عليكم. الله يجيب التيسير. هما تينو نعم الجودة مغفيه ها الجودة سبحان السند. شحال وني هذوما تينو؟ انا تين درت 190 هذا مدينة درت 190. واش وشيناك ما طلبت؟ لا لا تين وشينت درت 190 وشينت ما شاء الله. هذيك عاري شي حاجة ندير هنا زعما مزيان جانا كذاك شوية تندير زعما مزيان شي حاجة زعما مقران شي حاجة داك شي حاجة وبريد الماني اللي زيد ناقص خونا مزيان ودرت 190 كوشين هذا مدينة انزال مشاتي ناس ما شاء الله يصفى يصفى الزراعات مليحة اي والله هذا غابني نسيت زير غابني نسيت نويت تفعاوز ما شاء الله. واش الثمن كلشي كيف كيفني؟ لا داك الماركة داك شي حاجة داك نقص داك شي حاجة وخا كلشي اللي درت 190000 شحال كسطرا في اليوم؟ انا تما راه في غاس 100 درهم الزنقة وكي جا سوقنا السوق رسناني بوعيش السوق شي حاجة شي حاجة ندير هذا ما ندير شي ما ندير شي ما ندير ودين واش نعرف البيع والشراء يعني وذا انا شوية وصغير شي وصغير من الشيء كسيفنا لا والو قليل. وذا يمكن مغزاره جيت انا من قهوة لان سوق السفن وعاود الربيع عاود ضعيف اثنين عاد نعاود الربيع ضعيف نهار عاود نقصت غير هذا السفن من مغزاش ما غيوذان وقال السفن عيود يعني لا خصنا نعاود لا سطاميناش وزما داك هذاك شي شدن عاشرين غير 190 يوم ممكن فيه الثمن الثمن يغرى شي حاجة يغرى شوية يغرى شوية يغرى شوية الميزي يغرى العلاف لا يعجب والجياس ويا الشاب لازم فهمتي ويا الشاب لازم تما قلتي العلف ولا ميتغاستاخس تغاستاخسرو يقل العظم كذا وهذه فهمتي لا خصنا نعاون هذا لا خصنا نعاون كلشي لا الشاري ولا واش نتمنى كلشي ذا ان شاء الله كلشي ان شاء الله لو قام الصاغ ما خداش الشلاقه الصاغ كاع يوم 100 درهم ينسوها اتيوي حاله طيبة ما نينيوها قانك 100 درهم يعني 100 درهم ما نيوي تعال 100 درهم 150 اكثر ياسر شباب 150 درهم ما نيوي راكم داك الشيء توا ما راكم شي عاد خربين توا يعني لو خدا تقوام كرس واقوا وخيني ندير وين كسيف 13 مثلا مرة قيمة نكسيف لان زاد بزاف الكره وهذا السكوسه. السوق. فهمني. اما 16 بنادم الكسيبه من الشي مومو مساروخه. ومجدنا عاشين والو. قاك ما 16 ما يتغير بزاف سكواسي وذنا حنا التجارة كان وين ذاك كان الطاس. بزاف الكوريات ما كيد الكوريا سكوسا. غطاف هذا السوق نيف بوعياش مار الكوريا ودنيتي. هذا الكور غادي يمشوا على كلشي اللي كاسية بها. شوف اسمع موجود اسمع موجود موجود. ولكن الشاريوال الشاريوال وليغري الشاري لقاك 2700 درهم 2800 درهم. اني مقرن هو نشويتي لقاك اسبوع معنا 3500 4500 5000 3000 الحاجة تسمع على الحاجة مزيان. ايوا هذا ما كان. ثمانية يوم تينو دوا بيتيس ان شاء الله. وام شحال الثمن قرب الثمن ونيتين هاي قاثوين يا وغاسوا مولاي يوسف بن كيسوزين هنا اسماعيل. شحال هو 270 270 الزنزوين يقال هذا 370. هما تينو كنو صغير مريغرا تسمى صغير مريغرا يتبان. صفا ولكن سقسي ترى وسقسي جاي هما. الفورما تابح المليح. راس فورما. الثمن شحال قاسم شحال لنا من الثمن؟ سبحان الله. هو 207 شوي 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 احذر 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 احذر. زوج راس مسكين ظريف. مكثوفين الرجل ماتينو ما ثاني تكاد واحد جي الزاد مكثوفين الثمن هذا السوق الاثنين ذو عيش السوق السفر يتجا العرض يتجا العرض ضعيف جدا. خاصك يجي العرض يتجا ولكن الطلب يبدا نسيغ نشي نهار نسوق دا السوق من بوعياش نتغزى واش يوداني الساغ نشي ما لا ذو ماتيناك انك ربيع ذا نقص انك ربيع ذا نقص واش تنعاشين وتجي نشي ما يكون تراجع النهار كاع تسمى تنعس مثلا السف ما سغين كير كورايوات ما يوضن تسمى نتسقسا كاع الموضوع عوانيتين انه ذين كل واحد من يقع. نعم واخا هاي هاي تجي واخا قصير. اتمنى لكم ان شاء الله يطلع لنا كل شيء طيب ان شاء الله كل شيء طيب الفرح ان شاء الله ان شاء الله مثلا صحيت ان شاء الله جواب بالتيس ان شاء الله مثلا صحيت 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 بارك الله فيك الله يحفظك. اسماعيل أمو تورم ثانيتين مقصود نعم كانوا ثانيتين في السوق الاثنين البوعياشي وذن عاد الله يبارك فيك هما ربيع مقان سبابا يعني في الجحم كمسا كذا ربيع يضعف بزاف وشنا قنا القيمة نغ السيمانة العيد امقران ولكن هو الاشكال ما غيوضا نسيغ نشي ندزو علاش واش تنعاشين وتجي نشي ما يوضا نسكين كي الكريوات ما تراجع والسنين كره تسمى نزو الاجابة الاسئلة ثانيتين يتبان زعما ديني السوق خوا شي حاجة نكسب في ثانيتين يبدا نكوان او حنا ممكن نسنت ولكن سوق نزيكي وذا نرى باش نزنزنو في الربيع والو عاقبا قليل يزنزن شي مسال او ايضا زات ممكن جا الاجواء ثانيتين في السوق الاثنين نايت بوعياش كنت ثم تينور راني نسجل كي السف ما شاء الله يعني السنة السيور هذه وذا شكار شي وذا كل شيء حملك الوالدين مكثوفين هذا السوق نايت بوعياش مليح مليح الزنز وبيتشوال البراجه الحمد لله اللهم لك الحمد الحمد لله. ما شغا كان نلقى الزنز خني هاني الزنز خني هاني كان كسالي خنس كلشي كيسف عاد قيمة عن قر عن سياقه عاو غير عن زعال اللي خصنا عن زي عن زي غير عن موجود. زي النظم موجود ذا قنزيز ذا شي 30 ما بعين ذا كان هاكي السوق نهاكي السوق الثاني بوعياش 30 نار عن زين سوقنا الصغر نار عن هذا زين قضية كنت قنبيزنا ذا كاع تمنزز كلشي يا تما روح قيم الساف الحاد الاثنين يا ناس انا شوية 30 غايدن يزن راه ما شاء الله ذا الخير شحال من زيزو زي خصو يمكن اللي بقى لنا 36 37 36 37 هي قنيان اللي بقى لنا قال زاين مقرن 36. هاد زامي غير شحال تقد الثمانين. هاكا تبارك الله تبارك الله. دار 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 حيطة 36 100. وشينا كناقص وشينا 36. السنة اسبانيا وشي المغرب. 36 شحال سنة تشكر حنا؟ لا صنع 40. مو زال ما يعجز ما يستحقيت ما يستحقيت. ها قص ماشي مشي هاك سومي غير مالا. هادشي شحال يوقع مالا غير سومي غير. انا قلت لك طاجين قلت لك تما تجمع. شوي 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 شوي. اصحاب السكر. السبب تعجبني غير مي غانا هو وري عندنا غوكاد مراكش تارودانت ما يوقع الزلزال. راسي كلشي اللي فينا وانا حاعاون في سبيل الله. وانا شنو هو كاين groupe انا حنساهم نعاون فيني. واش العائلة ما شاء الله عادو تفكار اول مرة سمي غير تلقى الطاجين كيمجمع برا والله العظيم ما ديت غيجي. يا كي غنمسكو قاش توزع غشان قاش ما خصها تفغي غير تفغي زمان يوجي غير عن زين ما خصها زويت غاكسوم تفغي غير صغا الشق خصمو حاموش. ني من سمان غني ما كيس. غاسر حبيس. يا راه حفظ باش جوج تزقيو ناريش. يعيش ما الري واش يعيش لا من يتمتان اش مي طاو متان مية ميتاني لا يتمتان اش مي طاو دابا يعيش ما يا قد يعيش. لا لا راك انا ندوزني. لا لا والشغل لا يدوز لا والو غير هذيك المنطقة جماعة جماعة لوطا اكبر في الجامعة عاودني تجي جماعة لوطا. تبارك الله هبقى كاين هاني راه نسول كيسول السفل عليه ويقع كيف انا اورن زينة اورن زازير كامبوسين دغندي شكيتي لنا ياك شكيتي لنا اربعة هنا لك لا قول مي غاش كسيبات كذا. ايه قالوا غنزادو قليل غنزادو قليل صافي جبت كسيب غنزادو قليل وتكمل غاش كسيب واخا غبيس عايز زار سقين زنزايز جو ازغال شينو بات شينو باري راه مغان شين خيم رخي شين عريق ازكاس هذا مواد من جاق وشد وشقع الشحط وخلاص زاغيس بلاد غيس الصغدين امان لا تزناك وغزارو يجي الوامان يجي غاسني جنعون زارو خوال وذني يجي والله ما دينا زونت الجوز زونت الجوز دينو في الجعزار مرة اكسين دا كام يوكو الشن هذا القناص اللي شحال هالشين ضدان الشين تازي 50 وشن هذاك الماسن القناص ذا كوترو كامل زيد جماعة تساوي رقلو كاميون الشنك تاع 50 ضد وما غنداق وزغن شي خوارق ازغنا ريخ تاع وما صنت الساعة الجاز وحاشاك بعد تزدو جوق شنو خاص تنايا ضكوا اني مكوا كيسن صغاي ستن وهي قد تعخص وميك صغاك غاميو في غاقزيني لا الشح حسب كيشتغل عام زكومي عام زكومي وما فاق زيني من فاق زيني ومي فاق شو كان كواش ومي غا خضرا صار غير تشوما كيما خضرا شي غامية وفي غا تبرا عدي سيت بالله ما غا عدي سير عرينا طا عدي سي خويا عدي سو يوكو قزيني يشس من راس بعد ياه يوكو صار غير تشوم معاه حنش كي غامية وفي خضرا كيف يدن فين نونزير اسكلي هو راح يتمزون فونطاي موسوعما المنيا منيا كاين 7 ايام كيتساف السيرين دي جواكاز ديك ندي السيرين ندي وما يصلح صوف في المنيا ما يمكن كيتساف اللي وشين دو سوين اما فرث ندان غاما سيدني جيني ما على قد ما يهو غير زوج الرقم قال ما كيتواصل الرقم يساق دا صافي صافي غير الرقم صافي غني غير الرقم صافي ديك غير تسميش تحية تام قرانتيش كاين صراحة. نعم الصواب ديال شي انا العيب نتعدى احسن 100,000 وقيلا جنت 120 حتى 200,000 زي 100,000 200,000 زي 100,000 غير كيس حتى ما قريبا بزاف كيتغزى 30 زي 100,000 غير ما شو تشجع حاد زي 100,000 حتى 200,000 لا 200,000 وين نقص تشجع الشد ولا اجا نكسي غير فهم قد مي غايدن زادو مات حتى راح يسميك مازوق ياك مازوق هاي في سنة يلا واخا كيمشي كاريه تانو ديال ولاد مي غيدلو مليح ما غا جايين عايشين ما غا ديالو غير 120,000 130,000 المليح. لا بزاف ديال مثلا نقول ماشي تني يغيظ انا دياري ياك كوم مثلا. نبدا السنة 50 60 70 80 غير نزلوا. لا قصدك 30 كيف وعيا. لا 30 سكر 20 10 ما حيت 10 ما مزيد فوز شي بزاف اللي بوعج زنز. كاين يعني لا تعجب الناس اللي انا نصنفوا غير كاع. يا الصغا صراحة صراحة واش اللي تعجب شي مكان كاش الصغا مكان تسمى توليش اللي ديال دار يشبع ويا يقيموا تسمى الدرهم. ايوا مالا كيف مسافر مع سوق كيف مسافر اجواوار يوذان قزار شوف الدرد معروف غيوذان روح راك اوروبا في الماني مال اما زوق زي ماسي ديس قرياك هاد كاع كاين غير يسلا كيف شي الكنية معروفة زاك شي اللقب معروف زاك ما زوق ما زوق ومشى ما زوق وما فيش غادي سي قالب وما اسال رقمك شي جمال حوايج شي غير ذاك ديرها الرقم مليح في شي جوا كاز تقرا الرقم لا تقرا الرقم المازوق ذا فجاح فجاحني يقيم ذاك يعرف ليلة ما غادي يفتح ما شاء الله غاسه الزنزاني غير الرقم ما شاء الله. ايوا تنطلب ان شاء الله ديال يا بيانزا ان شاء الله كل شيء واحد يعير كل شيء ان شاء الله. ايوا المليحه كيش نشوى العيدان ماشي غير كيش نشوى العيدان كاين ممكن ياكل كسير مكسوم. لا لا ما ياكل كسوم زيني بيرا اخي سي عيد خاش مي غاوان قاتمونا انت تفضوا 11 وشنو خا غتفاق يا مغزاغيس وتسيتش عايشيني غير نخدم الشهر. قصح هيك واحد كيخيشي واخا 6 7 كتيخدم الصدر حين باطل باش ميتمونان خصها تطها غدا وين غدوت هاتسونا كي التليفون كتشاطخولي. ها قاعد شي مسير نسي شي شنين تمارا عاود تمارا يا تمارا مشو مالا التوخ توخيش نهار التوخ تحت ثقوشوخ الشام يا كيشوف فاضيس تعوضين هكا وخا كي يومين درت ايام السين كرتاف اروح وخاضو تاع غدا بغا دميسينات سعريشين الشان تخش نجيطا حرشد كي عسنا ثيطا قالك خاودي غاسن جمعية قلت انا غاسن جمعية ماش كان جمعية هي تقص بها لا قالك لا ونقص شداوي قال لي غاسن دي شوية نون قالك لا زعما ممكن يكسب التعبئه انا يمكن شحال 550 ياك جوج رقم يمكن يمكن جوا لي 550 ماشي كاين 120 كما 120 والو يا غادي دا اريز هو التاسعة 120 لا 99 وهز ديال الرقم علي النور خرج نكمل كواكازا قرب شي حاجة عبد القراء ارزوق ولا ارزوق كواكازا السعر رقم ناس فوز راح حمون اثنين انت تاع كيش ندوريك تاع كي تغيم هذه الرقم ها هي 120 عشان زعما الرقم لا والو باغي نقلب الحيضة رقمك لازم شنو الرقم يكون؟ رقم مرزوق. مرزوق وني الرقم شحال غاز؟ 06 06 97 انا شوف 06 97 97 19 19 96 96 78 5 78 5 هو الرقم مرزوق ني حوايج نشي غير هذه عيد رزقنا صحيح عندي بلديا بارك الله فيك يا ربي كريان صحيت الشباب الله يحفظكم ان شاء الله ان شاء الله. صحيت صحيت تجا مخكور واحد الله يحفظكم الله يحفظكم صحيت ان شاء الله ان شاء الله. هذا غيث مثلا سما فانتا وكرو من كاع علينا رجع رجع كم يلا ناس مثلا انا نداوي في الحبس الى المواس قرعي وغاش صافي ونشي سلاك ديس قيس نشكا معروف كيما بوعياش ونخشى شي عاونه ما علينا صافي ان شاء الله. هكذا انت وتو ما تنقص السوق الفلاني بوعياش قام زرين لايف زي البداية نسيت صدفة هاك السيد منين جمعنا شويتين البركة ثاني ولكن عادي خص مسكين خص يعاون باش هذا يسكشن العيب الرقم يسقدني الساسي كي لاشين اشين لايف لاني شنو مباشر لاني قال شكون سوا التصفيق تقص داك دوقي الدن. انا حنا نسخا شي حاجة حموشه نظم تمشي نفلاح وتمشي سلمان الزاج. ارجوكم على الله، السلام عليكم ورحمة الله.